Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour les élèves, chers élèves, j'espère que vous allez bien. Dans cette séance, Inch'Allah, aujourd'hui, je vous présente la leçon numéro 4 dans la deuxième partie, l'électricité. Et déjà, nous avons fait, ou bien jusqu'à maintenant, nous avons fait 3 leçons de l'électricité. La leçon 1 qui se le circuit électrique simple. Donc, الدائرة الكهربائية البسيطة شفناها ماش كتكون العناصر ديالها كيفاش رسموها. Donc هذا طرقناه مزيان فهمناه مزيان. La leçon 2 شفنا ce qu'on appelle les matériaux. Donc les matériaux en électricité sont divisés en deux catégories, bien deux types. Donc مقسمين المواد في الكهرباء إلى قسمين. كاين ce qu'on appelle les conducteurs et les isolants. كاين الموصل الكهربائي اللي كيوصل le courant électrique. وكاين ce qu'on appelle l'isolant électrique اللي ما كيوصلش التيار الكهربائي. دونك هادو هما لي ماتيريو في بحال لا شيمي شفنا بان المواد فيه مواد صلبة سائلة غازية. دونك في la leçon 3 شفنا ce qu'on appelle les types des montages ou bien شفنا بان les montages en électricité. Il y en a deux types de montage. كاين un montage en série. هي واحد الدارة اللي فيها qui contient une seule boucle في حلقة واحدة. هاد les éléments bien les lampes ou bien les récepteurs en général ils sont reliés l'une à la suite de l'autre dans la même boucle. Le montage 2, bien le type numéro 2 du montage électrique, qu'est-ce qu'on appelle les montages en dérivation bien en parallèle. Donc les montages, les lampes, bien les récepteurs, ils sont reliés entre eux, pardon, les lampes, chaque lampe il appartient à sa propre boucle. Donc le montage en dérivation il contient deux boucles au plus. Donc كيكون جوج الحلقات ولا أكثر. إلا كان في حلقة واحدة هذا سي un montage en série. Donc إلا كانوا جوج ديال les boucles 3 4 هنا كيكون les lampes bien les récepteurs ils sont montés en dérivation. Maintenant on va voir la leçon qui est très très importante, l'électricité. Il y a ce qu'on appelle le courant électrique continu. Donc le courant électrique continu. Donc le courant هو التيار بالعربية التيار الكهربائي المستمر. Donc le mot continu est très très important. Donc on va voir qu'est-ce qu'un courant électrique بعدا, pourquoi il est continu. Donc on va voir ça à la leçon. Donc هنا نبداو شوية في الكهرباء يعني نبداو في المسائل يعني اللي هي صحيحة اللي شفناها راه غير ندخل الكهرباء دابا ندخل شوية في ce qui est important. Donc toujours comme d'habitude lorsqu'on commence la leçon bien le cours en général on commence toujours par ce qu'on appelle la situation problème. Donc on lit ensemble la situation problème. Comment la voiture électrique change-t-elle le sens du mouvement? Donc il y a des voitures électriques qui changent le sens du mouvement. Des fois, il a تقدر تمشى en avant, des fois تقدر تمشى en arrière. بحال دوك اللعاب ديال الدراري الصغار شي ما تقدر تمشي للأمام شي ما تقدر تمشي للور. هو كيتحكم فيها عن بعد. Donc pourquoi des fois تمشى en avant, des fois كتمشى en arrière. Donc quelle est la source? شنو هو la source? Le sens, la source, شكون اللي كيعطي le courant électrique la véhicule باش تمشى. Le sens, وداك le sens conventionnel بالنسبة بالمنحى الاصطلاحي ملي كيخرج داك التيار الكهربائي من واش من لو بول بوزيتيف ou bien le pôle négatif du générateur. Et quel est l'appareil de mesure d'intensité du courant électrique continu? شكون هو الجهاز واش كاين شي جهاز كيقيس لنا الشدة l'intensité على الشدة لأن le courant électrique normalement a une grandeur physique mesurable. كما شفنا في la chimie il y a des grandeurs physiques mesurables par exemple la masse, le volume, la température et ainsi de suite. Ce sont des grandeurs physiques mesurables. Donc la même chose en électricité, il y a des grandeurs physiques mesurables. Parmi ces grandeurs-là, qu'est-ce qu'on appelle le courant électrique en général? Comment mesurer le courant électrique puisque c'est un courant, c'est une grandeur physique. Donc on commence par le courant 1. Les sources de courant électrique continu. Donc شنو هما les sources de courant électrique continu? Les sources يعني شكون هما العناصر les éléments électriques اللي كيعطيونا qui produisent le courant électrique en général. وهنا كنركز على لو كورون كونتيني. دونك في لا بروميير اني كيهمنا فقط واحد النوع ديال التيارات الكهربائيه اللي هو تيار كيتسمى مستمر كونتيني. هاد لادجيكتيف كونتيني راه مهم هنا. دونك لو كورون électrique continu est le courant fourni par un générateur polarisé. دونك شكون اللي كيعطينا لو كورون électrique؟ كاين سكون ابل دي جينيراتور اللي شفنا في لا لوسون الاول.
بأن في الدار الكهربائية البسيطة العنصر المهم تما بزاف هو لو جينيراتور. كاين عندنا لامب، ولكن اللي كيعطينا كيبرودوي الكورون إلكتريك سي لو جينيراتور هو المولد. دونك هاد لو جينيراتور إلي بولاغيزي. ça veut dire quoi إلي بولاغيزي؟ بولاغيزي يعني بالعربية مستقطب، عنده جوج ديال الأقطاب قطبين مختلفين، القطب الموجب والسالب، لأن كاين دي جينيراتور كي سون با بولاغيزي. دونك لي بولاغيزي les générateurs qui sont polarisés, au moins كيعطيونا le courant continu. Donc entre parenthèses, qu'est-ce qu'un générateur polarisé? Donc un générateur a deux bornes différents. D'accord. Donc la borne positive et la borne négative. يعني جوج الأقطاب مختلفين، القطب الموجب والسالب. Comme exemple شفناهم في الدار البسيطة في لو سيركوي إلكتريك سامبل. ودايوغ قلنا بلي لو سيركوي إلكتريك سامبل سي اون بوكل فيرمي، واحد الحلقة مغلقة اللي فيها واحد 4 إليمون أو موان، ان جينيراتور فيها واحد المولد، فيها واحد لا لومب ولا جوج ولا ثلاثة اللي كان، وكاين ان انتريبتور. دونك الانتريبتور سي ان إليمون دو كوموند، وكاين دي فيل دو كونيكسيون كي نو بيرميت de faire relier ces éléments-là entre eux. Qu'est-ce qu'on appelle les batteries? Les batteries ديال السيارات عندها واحد le pôle positif, donc c'est un générateur polarisé. La même chose pour la boîte d'alimentation اللي شفناها au laboratoire. Donc laboratoire شفنا ديك لو جينيراتور، ديك العلبة تدي التغذية عندها واحد القطب موجب يكون بالأحمر، والقطب السالب غالبا كيكون باللون الأسود. دونك اون سامبوليز لو كورون إلكتريك كونتينيو، دونك عالميا انترناسيونالمون كنرمزو له بالحرف يساوي. دوك المولدات، دوك المولد هو اللي كيعطينا لو كورون، كاين شي عنصر اخر المولد، في هاد الحالة كيهمنا فقط المولدات البولاريزي. إما يكون يساوي كونتينيو يعني بحال واحد النوع ديال التشابه، كونتينيو يعني بحال انتر بارونتيز حاجة مستمرة، يعني ماشي صحيح ولكن ماشي هذا هو المعنى، ولكن على كون اون فوا سا ابخي. ولا اون اونغلي كندير لا لتر دي سي، دي سي، ولا اون فرونسي اون دي كورون كونتينيو، تيار مستمر، لو كورون كونتينيو كنرمزولو. دوك لي جينيراتور اللي كيعطيونا لو كورون كونتينيو غنلقاو فيهم الحرفين لي دو لتر سي سي، كورون كونتينيو. Donc on commence par le petit 1, pardon, là c'est le petit 1, c'est pas le 2. Le sens du Coran est très continu. Le sens, donc on va voir le sens, المنحى، منحى التيار الكهربائي المستمر. دونك يهمني فقط هذا النوع ديال التيار، لأن ابخي في الدوزيام اني غادي تشوفوا انواع اخرى ديال التيارات، كاين سكون ابيل لو كورون الكتريك التيرناتيف. دونك سي ان اوتر تيب دو كورون الكتريك. هادشي ما كيهمناش في لا بروميير اني، كيهمنا فقط هذا النوع ديال التيار اللي هو اللي كيعطي لا بيل بلات ولا سيلندريك ولا لي باتري، كيعطيونا هاد لي جينيراتور كي سون بولاريزي، كيعطيونا هاد لو كورون كونتينيو، التيار مستمر. دونك on commence par هاد l'expérience. On réalise un circuit électrique constitué. Donc c'est très simple pour réaliser ou bien schématiser un circuit électrique simple expérimentalement. Il faut la réaliser, donc c'est très simple. Et donc constitué d'une pile, donc la pile entre parenthèses c'est un générateur, et d'un moteur. Donc il y a le moteur, le محرك électrique. Suivez-moi, l'expérience est très importante. Donc شنو درنا هنا؟ في l'expérience الأولى درنا un circuit simple فيها un générateur واحد لا بيل بلات. لا بيل بلات عندها واحد البول بوزيتيف نيجاتيف، سي ان جينيراتور، واحد المولد اللي هو لا بيل بلات ولا لا باتري، تستعمل اللي بغيت. هنا كاين لو موتور، لو موتور تورن، دونك كيتورن في هاد لو سونس. شوف الا درنا لو بلوس هنا ولا مو هنا، شوف كي كيدور لو سونس ديال لي زيكوي دون مونطر. دونك في منحى عقارب الساعة، دونك لو سونس دو روتاسيون دو موتور. دونك الا قلبنا لي بورن، سي اون انفيرس les bornes de la pile, le sens de rotation du moteur il s'inverse. Vous voyez ici le moteur tourne, mais le sens de rotation du moteur est inversé. Donc علاش هنا دار في هذا le sens، هنا دار في ce qu'on appelle le sens trigonométrique ou le sens direct. Donc observation et conclusion، هاد l'expérience est très importante. علاش؟ لأن غادي نشوفوا داك لو كورون منين كيخرج. دونك هذا هو لا سورس، المنبع ديال لو كورون هو اللي كينتجنا، ديك العين اللي كتدفق منها الماء بين قوسين. دونك من هنا اللي كيخرج، هذا هو اللي كينتج الطاقة سو فورم دان كورون. كيخرج ديك الطاقة على شكل تيار، واش كتخرج من لو بول بوزيتيف ولا من لو بول نيجاتيف. هذا هو l'objectif de l'expérience. Donc observation conclusion، lorsqu'on inverse les bornes de la pile هاد لو جينيراتور اللي قلبنا المربطين ديالو on l'inverse، le sens de rotation du moteur change. Donc il trie le sens de rotation du moteur. Donc le courant ne circule que dans un seul sens. ما يعني بأن داك لو كورون راه غادي غير فواحد المنحى. إلا غيرتيه وتغير يعني راه لو كورون راه خارج من واحد القطب، راه إما من هنا إما من هنا. مادام غيرتيه غير المنحى. لو كان ما غيرش يعني كيخرج من البليس والناقص بحال لا، هنا il a changé le sens de rotation bien du moteur. C'est pour cette raison
que l'on différencie les deux bords de la pile. ولهذا ديما كنلقاو بأن la pile donc c'est un générateur polarisé ديما كنلقاو البلوس والموان خصك تعرف فين هو البلوس والموان ما خصكش تغلط في هادشي إلا غلطتي تقدر تسبب واحد المشكل الله يسر donc زائد وناقص خصنا نعرف فين هو البلوس والموان les bords de la pile avec les symboles plus et moins donc ديما كنلقى البلوس والموان كاين دي جينيراتور اللي ما عنده لا بلوس لا موان ني بلوس ني موان هادشي غتشوفو من بعد علاش on termine le petit 2 pardon ici c'est le petit 2 le sens conventionnel du courant électrique يعني فينا هو المنحى اللي كيخرج من التيار دونك شكون هو ليليمون كما شفنا في الدرس الاول في لا لوسون 1 لو كورون يسور دو بول غادي نشوفوا بان كيخرج من لو بول بوزيتيف دونك لو بول لو بلو امبورطون سي بور سلا درنا هاد عطينا هاد لا لونغور كبيره بارابور لو بول نيجاتيف لان هذا اكثر اهميه من هذا لو سونس كونفونسيون دو كورون الكتريك دونك فينا هو المنحى اصطلاح يعني متفق عليه في ما بين الناس ديال الفيزياء ملي كيخرج واش من لو بول بوزيتيف ولا من لو بول نيجاتيف donc une autre expérience on réalise un circuit composé d'une pile d'une diode la diode هما دوك يتسمى صمام ثنائي كنلقاوهم مثلا عندهم اشكال هي صغيرة الحجم كتعطينا إضاءة بألوان مختلفة زرقاء حمراء هذا كتسمى الديود لا ديود est une composante تاعها عرفتي لا ديفينيسيون électronique واحد المركبة صغيرة إلكترونية qui laisse passer le courant électrique dans un seul sens دونك حتى هو سنا ريسيبتور ولكن المشكلة ديالو أنه كيخلي لو كورون يدوز فيه منحى واحد إلا جبتيه من هنا فهاد لو سونس كاين واحد لا باغيير هنا ما كيخليش لو كورون يدوز كيخليه في واحد ان سول سونس دونك il passe dans un seul sens une lampe témoin هذه كتسمى مصباح شاهد علاش كيشهد على التجربة إلا داز لو كورون سي لو كورون il passe donc il s'allume إلا ما داش كيبقى مطفي دوك لو مونتاج لو شنو دار فيه لا بيل درنا واحد لا ديود ودرنا واحد لا لامب دوك هاد لي زيليمون il est monté donc كاين واحد لا سول بوكل دوك ils sont montés en série pardon كاينين في حلقة واحدة دونك هذا لا ديود دو لو سيركوي بريسيدون في هاد الدار غنديرو pardon voilà دوك جي دي باردون هنا درنا واحد لا بيل واحد البول بوزيتيف والبول نيجاتيف درنا واحد لا ديود هو هذا لو سامبول نورماليز ديالو دوك لو كورون هذه الأهمية ديال هاد لو كومبوزون إلكترونيك سي كي ليس باسي لو كورون إلكتريك دون ان سول سونس كيخلي فواحد المنحى واحد غادي غير هاك في لو سونس انفيرس مكيخليش لو كورون يدوز داكوغ دون لو سيركوي بريسيدون فهاد لو سيركوي لو مونتاج سميتها مونتاج واحد on inverse les bords de la diode normale هذه كتسمى ديود نورمال صمام عادي on va voir هاد l'expérience في لا كلاس ان شاء الله دوك لو سونس نون باسون سونس بلوكون دونك في هاد لو سونس كيتسمى المنحى غير المعرض ما كيخليش الكورون يدوز منه دوك هو راه غادي لو كوم البلوس غادي يوصل هنا غادي يحبس هنا لا هو غادي يخليه يدوز دوك المصباح كيضوي الا قلبنا لي بورن ديال هذا سي اون انفيرس لي بورن ديالو دونك il ne laisse pas passer le courant électrique le montage 2 donc observation et conclusion observation conclusion donc dans le montage 1 la lampe s'allume donc le misbah كيضوي في le montage 1 mais dans le montage 2 on a permuté les bornes de la diode donc قلبنا les bornes ديالو درنا la permutation ديال les bornes la lampe ne s'allume pas dans ce cas la diode ne laisse pas passer le courant donc في هاد لو كا ما كيخليش le courant يدوز donc voilà il devient alors non passante كيولي هذاك لا ديود غير مار دونك هذا المنحى كيتسمى المنحى غير مار هذا منحى مار الا كان غادي في هذا donc on conclut pardon alors que le courant électrique continu circule de la borne positive vers la borne négative donc راه لو كورون منين غادي فريمون هنا هاد التجربه هذه اللي شفناها هنا اكوتي على نورمال كتقول لي التيار راه خارج من احد الاقطاب لا شي واحد فيهم كو سوا هذا ولا هذا اما خارج من هنا قلبناه مشى لي في لوطخ سونس ولا من لو بول نيجاتيف هذه اللي غتحسم لي غادي تقول لي اما من لو بول بوزيتيف ولا من لو بول نيجاتيف donc continue circule يمر يدور il circuler de la borne positive vers la borne négative donc conventionnellement اصطلاحيا في الفيزياء هذه خصني نعقل عليها معلومه جد مهمه le courant il sort
du pôle positif ها هو حبسو هنا ما كاينش donc la lampe elle ne s'allume pas donc le courant donc هنا le courant il passe du pôle positif هنا هو جاي من البوزيتيف ولكن puisque هاد la diode est في le sens passant il laisse passer le courant électrique ce qui fait هاد la lampe elle s'allume donc il y a un passage ديال le courant électrique vers la borne négative à l'extérieur du générateur ou la pile générateur ou la pile donc si le sens conventionnel du courant donc غنسميوه المنحى الاصطلاحي donc ديما عقل عليها من هنا الفوق ديما le courant électrique il sort du pôle positif بالنسبة les générateurs polarisés vers le pôle négatif donc يخرج من القطب الموجب كيدخل من القطب السالب العكس خطأ on représente le sens du courant dans un circuit par une flèche donc غادي نبقاو نرمزوا le courant électrique بواحد السهم سهم كنقولوا بأن هذا الشيء اش باغي يقول قلنا بأن il nous dit que le courant il sort du pôle positif vers le pôle négatif donc يخرج من القطب الموجب يدور هنا غادي يدخل من القطب السالب donc هذا السيركوي شنو فيه واحد لا لامب فيه الديفي دو كونيكسيون واحد الانتربتور donc c'est un circuit simple passe ouais pardon وهاد le courant غتكون من بعد نبقاو نرمزو بالحرف I intensité ناخذو la lettre U en majuscule d'accord. Voilà, on s'arrête ici. Donc ce cours-là, je vais le diviser en 3 parties. Donc là, je finis la première partie. On fait la vidéo légère, on va voir la deuxième partie. ممكن يكون فيه 3 ديال les parties. Allez, à la prochaine.